بسم اللہ الرحمن الرحیم۔ نبی علیہ الصلوۃ والسلام یک روچے وتی صحابہ کرام نندوک تاں جستی کو، اتدرون ما المفلس؟ اے منی صحابہ کرام، شما زانے کہ منی امت غریب کئیں؟ گڑا صحابہ کرام فرمائیں کہ المفلس فینا من لا درہم ولا متاع۔ ما ہمائی غریب سمجھیں کہ آئی درہم و دینار نے یا آئی مال و متاع نیستیں۔ گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ انا، منی امت غریب اے نہیں، بلکہ منی امت غریب ہمشیں، یأتی یوم القیامۃ بصلاۃ و زکاۃ و صوم۔ منی امت غریب ہمشیں کہ قیامت روچا کیتیں، آئی باز نماز گوں اور آئی نیکیانی توکا زکات ماں اور آئی نیکیانی توکا روچگ ماں، بلے ویأتی قد شتم ھذا وقذف ھذا وأکل مال ھذا وسفک دم ھذا وضرب ھذا۔ ہمیں شخص کہ نیکی گوں، زکات ماں، آئی نیکیانی توکا حج ماں اور دیگ بازیں نیکی گوں، روچگ ماں، بلے کیتیں قیامت روچ آئیا مردم جتگاں اور مردم کایاں وتی حق گرگ واسطہ۔ قیامت روچا حساب کتاب نیکیگ و بدیگ بی، زر و مال و متاع نبی، بلے قیامت روچا کیتیں یکی گوشی منا جتگی، یکی گوشی منی سرا تہمت جتا، یکی گوشی منی جند جتا، یکی گوشی منی مال وارتا، یکی گوشی منی خون ریتکا اور غلطیں تہمت جتا۔ تو قیامت روچا اللہ تبارک و تعالی حکم دا کہ ہمیں مردماں کہ ہمینچو شمارا تکلیف داتا، آئی نیکیاں بزیرے، یعنی آئی نیکیاں ببرے۔ حتیٰ کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ایشی روچاگ، ایشی زکات، ایشی نیکی درو ختم با، بلے انگا مردم کایاں کہ مردمانی حق باز وارتا، نقصان کتگا مردمانی۔ گڑا اللہ فرشتہ جست کناں، گوشنت کہ اللہ رسول، اللہ تبارک و تعالی کہ ایشی دگہ نیکی نی، نیکی ختم بتا۔ گڑا اللہ تبارک و تعالی حکم دا فرشتہ کہ مردمانی گناہ ہمیں کہ حقا لوٹوکاں، ہماہانی حقا، ہما کہ وتی حقا لوٹگایاں، آہانی گناہ بزیرت ہمیش سرا بدی۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے کہ ثم طرح فی النار، پدا ای مردک جہنم ء دور دیگ بی، مردمانی گناہ زیری تو جہنم ء روتے۔ ای حدیث ء چہ مارا شمارا معلوم بی کہ انسان ہمینچو نیکی کاں، ہمینچو نیکیں کار کاں، بلے اگر پدا ہم مردمانی حق حقوقاں خیال نہ کاں، قیامت روچا ای انسان نیکی ہم ختم بیت کناں۔ تو مرچی ما وتی معاشرہ چاگرد ء بچاریں کہ ما شما چنچو نمازیں، نیکی کنگیں، نیکیں مردمیں، بلے مئے زبان بدیا مردمانی نہ اوشتی، مردم ء تہمت ہم جنیں، مردمانی جندا تکلیف دییں۔ تو ای سجیں قیامت روچ چو مہ بی کہ مئے ای نیکیانی ختم کنگ ذریعہ ببا۔ اللہ تبارک و تعالی چی دعائیں کہ اللہ رب العالمین مارا شمارا، مئے شمئے دست و پادا، مئے شمئے زبانا چہ دومی مسلماناں درست محفوظ بکنات۔ آمین یا رب العالمین۔